Sonra sen bıçak görüşecek. Kerbela diye meydan için o şehit زین طلعت ہے دی شہید دے بابے دے جنازے جتنے تیر نے جتنے شہید دے ٹکڑے ہیں بندہ کہڑا جڑا حسن دے یتیم دی شہادت ہائی دی کر سکتا سید گورا نے اساتذہ داری دے مرکز دی چوکھے دیاں دا باپی حسین مہمان دی جڑا بندہ انہ دیا انہ رو سنگے وہ ہائی کر چکے جڑا ہائی نہ کر سنگے مقدر دگے نہ کرے میں لکھ رہے گا اوہ شہید زین طلعت ہے جس شہید دے بابے دے جنازے جتنے تیر نے جتنے شہید دی لاش تے ٹکڑے ہیں مرحبا بچپن آ تے بابا لگا گیا آئے کر چھڑے گا میں نے تناب کیا ذہن کر بلا کے مجھو میری لفظہ کی توجہ کرے بے ہو سکتا نہیں بچپنا تے بابا مارا گیا اپنے ہتھاں نال ماں کھانا کھوا گیا ہن میں نہ ہاں لکسی اے جملے تے آئے نہ کیتی ماں اپنے ہتھاں نال کھانا کھوا گیا 11 سال دا سن تھی ہے تے حسن دی یتیم دی آواز پئی آندی ہے ماں ہن تے میں 11 سال دا تھی گیا ہن تے میں کوئی اتنی اجازت دے میں اپنے ہتھاں نال کھانا کھاواں بی بی رو کے آکھیا تو امیر پیو دا امیر پتر اے میں نہ چاہندی تیرے ہتھاں تے ورا پاواں میں نہ چاہندی تیرے ہتھاں تے ورا پاواں سید پور جیسے مجھے میں بس ہے یہ ان پہاڑ دا اشارہ ہے مسیح دوسرا دا مسیح دے عاشق لوگ سکتے اس جملے دے بابا جی کو رومن نہ آوے نا یہ ہاتھ مان کے بھی آتا اتنی اچھی ہائی کر چھوڑنے جی پر دے چاہی بیٹھی ہے تنی گواہ بڑھ کے اچھی بھی رجب دی اٹھاوی آئی کہ حسین دی آواز بیان دی آباز ساری حبیبیاں آکھ تالیلا میں جندرے نامے ماں منہ اشتوار ہوئیں بابا یہ گلہ پہ یوں نہیں ہے جب ماں قاسم دی قاسم دا ہاتھ نہ پہ امام حسین دے سامنے آکھڑیے میرا ہاں دکسی ہوں جے شیعہ ہے نگی پہ ہاتھ مان گیا دی مولا جے سالی جہاں ہوئے اسا دوبی نہ لگے جلو شبیر دی آواز بیان دے دوارے آسرے دے دا جیدہ بتا مرحبا مولا جی اجازت ہو دے جی ساری جہاں بڑھ دی ہوئے اسا ماں تے پتر بھی نال لگے جو حسین دی آواز بیان دی تو دے سہارے تاں بسم اللہ میں سواب ہوئے میرے دادا مولوی غلام عباس رو تک ہوں اتنی زندگی در آدھو بے قدب دجملہ پڑھتے رہنے ہیں پڑھتے رہنے ہیں نو محرم دی دیگر قاسم خیمے جو بہر نکلیں تے نگاہ پہ یہ بابا اور تو ساہے کر شڑیں قاسم بھی نگاہ پہ یہ اچھے نیٹی میں تے حسین تے اکبر کھڑیں حسین دا سجاد اکبر دی کمر اچھے کہ اس طریقے نالوات اکبر دا مو پہ چون دے جلدی نالوات میں ساہے نمان دے وہ حق من گیا دے نمان ہی کے گل دا جواب دے ہونے دیکھایا بابا حسین اکبر دا مو پیا چون دا اما میں کوئی بابا ہی میں پیار کرے دا اما میں کوئی بابا ہی میں پیار کریں دا میں کوئی بابا ہی میں چمدا اما چار جوان امام حسین کن کئی دفعہ آئیں ایک حسن دا یتیم جناب عباس
جناب علی اکبر تے جون حبشی ابا ہائے کر چھوڑا میں نے دیا انی دفعہ جون حبشی آئے انی دفعہ جڑے ویلے آمینا امام ٹور چھوڑے تین نہیں مجھنا جڑے ویلے آخری دفعہ آئے نا کہ امام الحیث تے اجازت مانگے تے شبیر دی آواز بیان دیئے تین نہیں مجھنا آدھے مولا سمجھ گیا اے جاگیر تیری ملک دی ہوئی اتا اکبر دا خون آسی اتا قاسم دا خون آسی اتا عباس دا خون آسی اتا اصغر دا خون آسی میں حبر دا اسے واسطے میں کنے بجین دا میرا خون انہا نظر لی عمر حسین دی آواز بیان دی جان جگیاں گلا نہ کر اجازت دی میں حسین آپ ہی اٹھو رہنا تیجے خون دی خوشبو تو چالی چالی میر تو ستا کرنا ورنے تسمجھے حسین تو رہی نہ مولا سلامت رکھی مولا زندگی دراز مست رکھی نو محرم بعد رامی دی رات شبیر ادرات دبیلے خیمہ تو باہر ملتے بی بی امی توکل کے گھر بستے مرڈے کے جوانی دے نصیب اکبر دی ماں دے خیمے دے پچھلے پاس شبیر آئیں ترے آوازاں شبیر دے کرنا تھا آئیں کہندی کہندی جناب عباس علی اکبر حسن دے یتیم امیر قاسم جناب عباس دی آواز بھائی علی اکبر آ جیتا چلتا میں کل تیرے بابے تو سنے جڑے ویلے اکبر زین تو راسی نہ میری دید ہو گئی سی آئے کار چھوڑے بابا اکبر کل تو نہ منجی میں ویسا اکبر آئے کار چھوڑے بابا ہو رہے نانا اکبر دی آواز بیان دیے جا جب میں ہی اپنے بابے تو سنے جڑے ویلے آواز زین تو راسی نہ میری کمر چاچا تو ہی نہ منجی ایمیں جو سندہ بیٹھا نا حسن دا یتیم آئے کر چھوڑے ہی کت رکھت اکبر دے قدماتے دو جہاد رکھت عباس دے قدماتے رو رو کے بھی آتے عباس شاچا تیرے منجر نال چاچے حسین دا ہی گروہ ساتھ اکبر بھرا تیرے منجر نال باپ حسین دی دید بک دیئے میں یتیم جہاں میں دے منجر نال لگے دی دید بک دیئے نگے دی کمر جھک دی حسین بھج کے آئے نہان اللہ کے آجر کئے گالی سکھائیا قاسم تیرے بنجر نال ہائے کر چھوڑے شبیر دی آواز بیان دی تیرے بنجر نال میرے دو نقصان ایک میری دھی دا گھر جڑ ویسے بیا تو میرے موئے بھلا دنش بابا آئے کر شکرے بیا تو میرے موئے بیرا دیدی شاہ دامی دنی چڑھے حسین قربانی شروع کی دی علی اکبر جڑے ویلے قاسم آبیا شبیر رو کے مو چمکیا کھنا خیمے مانجمان بیٹھ کسے دی انہا آئے کر شکرے بابا اور تو سید پورا لیتی شارے دی قدر نہ کرو تو ایسے کون جی جگہ یعنی تیس مسیم دے اشارے دی قدر چکرے خیمے جاوے آپ ماں دا سلام کرے آپ بی بی کو گل کرے آپ یہاں جی رہے ہیں بابا ہائے کر چھوڑو مجھے نہ دنا ہو گیا ہائے کر چھوڑو یہاں جی رہے ہیں پروندو یا واپس آوے آپ چاچا حسین اجازت شبیر دی آواز بیان دی خیب ایمان ماں بیٹھے سے دی پنجمی دفعہ شبیر بھیجے قاسم کو ماں بیٹھے سے دی خیمے داخل ہوئے اے امام الحیث مٹی تی رکھا سی اب اے ماں
दुआ मांगू शाला में का से मार बना बाबे हुसैन दोवे नाम वादे मां पैसे दे दिए ते दुआ ना बब दिए ते जीते तम दुआ मांग मैं मर बन जा मैं को बाबा नहीं बुले ना बीबी दी आवाज पे यानी मैं आप जो दिया जब बाबा अदब दिला के नल प्यार करें दे मैं ना मां हाथ न पा इमे हुसैन दे सामने आई ते रिठे हुसैन अम्मा भरजाई पांदा शबीर दी आवाज यो अदब द जमला शबीर दी आवाज बयान ने गाजी कुर्सी चा अम्मा भरजाई बयान दी मारा बाबा बंदा के रे जेड़ा कासिम दी गुरबत ते आए नहीं कर सके कुर्सी चा अम्मा भरजाई बयान दी है ये विद्या बिस्मिल्लाह कर बीबी दी आवाज बयान दी कुर्सी दे पहाड़ ना आई कासन कुटोर ये नहीं तो रहना था ये ताबीज देख सजे बाजू बाबा को सहाय कर चुके हाथ कर बड़े सहाय कर चुके शबीर ताबीज खोले ये इट तेरे लिखे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हुसैन में तेरा हसन मेरा जदा अल्लाह दे नाम दिया कुर्बानियां शुरू करे ना ते बुवास ते मां दे जख्मी पास से दा मैं दे यतीम को जरूर टोरे ते बुवास ते मां दे जख्मी पास से दा मेरे बच्चे कासिम को जरूर इजाजत दे पर रे यमा गिन मान यार करा मैं हम खैर कि ना ये अब उठाई कर छड़े वाले में ये दस्तार गुलामी रख दी कासिम बुआइस सेरा बुआइस सजी हाथ इस गाना बदस आई कर छड़े सजी हाथ इस गाना ਹੁਣ ਆਏ ਕਰ ਸ਼ਬੀਰ ਮੰਨ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਰੁਸ ਕਾਸਮ ਗੁਨਾ ਲਾਗੇ ਕਾਸਮ ਦੀ ਮਾਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਆਲੀਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਭਿਆ ਦੇ ਆਲੀਆਂ जिंदगी दराज हाय जरूर कर छुड़े कासिम दी आवाज भया दे फजल दी मां दरवाजे देखें अकल मार के आ दिए जल्दिया मैं यतीम दा आखरी सलाम अकबर मरहबा
ਕਦਰ ਨਾ ਕਰੋ ਤੂੰ ਸਤਮਾ ਸਾਹਿਬ ਦੇ ਆਸ਼ਿਕ ਲੋਕ ਵੇ ਉਹ ਮਾਤਮਿਓ ਏ ਪਹਿਲਾ ਜਵਾਨੇ ਜੈਨੋ ਮਾ ਚਾ ਕੇ ਸੀ ਨਿਜ ਬਲਾਏ ਕਾਸਿਮ ਲੀ ਨਿਚਾਏ ਨਯਾਰਾ ਬੀਬੀਆ ਪੱਥਰਾਂ ਦਾ ਮਾਤਮ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਮੈਂ ਬੀਬੀ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਮਾਸੋ ਮਾਸ ਜੇ ਬਸ ਆ ਗਈ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਦੇ ਕਾਸੇ ਕਾਸਿਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਜਾਂਦੇ ਕਿਵੇਂ ਮਿਲ ਸੇ ਮਾਸੋ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਜਾਂਦੇ ਤੇ ਰਕਾ ਵਿੱਚ ਕੱਢ ਉਹ ਮਾਦਮੇ ਉਹ ਮਾਸੋ ਮਾਂ ਡਲੀਆਂ ਜਮਿਆਂ ਨਦੀ ਨੇ ਗਮੋ ਕਰ ਗਿਆ ਦੇ ਬਿਮਾਰ ਕਾਸਿਮ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਹੋਵੇ ਕਾਸਿਮ ਦਾ ਘੋੜਾ ਆਖਰੀ ਗਨਾਨ ਬਣਾਏ ਇੱਕ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੀ 6 ਮਹੀਨਾ ਦੇ ਅਸਗਰ ਗੁਜਾਈ ਖੜੀ ਹੈ ਅਸਗਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਰੁਮਾਲ ਹੈ ਕਾਸਿਮ ਦਾ ਘੋੜਾ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਗੁਜ਼ਰੇ ਬੀਬੀ ਰੁਮਾਲ ਹਟਾਏ ਸੱਚਾ ਅਸਗਰ ਦਾ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਬਿਆ ਦੇ ਕਰ ਸਲਾਮ
ਦੇ ਬਾਰ ਅਬਾਸ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਹਾਈ ਕਰ ਛੜੇ ਕਾਸਮ ਦੇ ਘੋੜੇ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਵਦਾ ਭਜਦੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਹੈ ਵਾਗ ਸਜੇ ਮੋੜ ਮੈਂ ਦਾ ਸੋਹਣਾ ਬਜੜਾ ਉਹ ਮਾਤ ਮੇਰਾ ਕਾਸਮ ਵਾਗ ਸਜੇ ਮੋੜੀ ਅਬਾਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਹੈ ਵਾਗ ਖੁਦੇ ਮੋੜ ਕਾਸਮ ਵਾਗ ਮੋੜੀ ਹੈ ਅਬਾਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਵਾਗ ਛੇ ਹਾਰ ਜ਼ਮੀਨ ਚੜਕੇ ਹਵੇ ਨਾ ਸੋਹਣਾ ਬਜੜਾ ਕਾਸਮ ਰੀਤ ਜੋ ਨਿਕਲੇ ਅਬਾਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਂਦੀ ਦੁਆ ਹੱਥ ਨਾਲ ਮਾਰ ਕਰ ਉਹ ਮਾਤ ਮੇਰਾ ਕਾਸਮ ਇਸ ਕਮੀਨੇ ਨੂੰ ਖੰਡਾਰ ਕੀਤਾ ਬੰਦੇ ਨਾਲ
ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਚਾ ਕੇ ਕਾਸਿਮ ਕੋ ਖੇਮੇ ਗਿਨਾਏ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਿਆਨੇ ਉਹ ਕਿਥੇ ਦਫਨਾਇਆ ਹੋਇਆ ਸ਼ਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਬਿਆਨੇ ਕੋਈ ਭੁੱਲ ਕਿਥੋਂ ਜਾਂਦੀ ਆਦੀ ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਆ ਗਿਆ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਫਰਜਾਈ ਅਮਾ ਕੇ ਬੈਠੀ ਗਏ ਲੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਬੈਠੀ ਪਰ ਗੁਜ਼ਰੇ ਸੁਣੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬਿਆਨੀਏ ਮੈਂ ਤਾਂ